لېكسىيە مۇھاكىمە، ۋەزىيەت ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 7-ئاينىڭ 8-كۈنى. باشتا كۆرۈپ ئۆتتۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش، ياپونىيەنىڭ سابىق ۋەزىرى شىنزو ئابې ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ قەدىناس دوستى ۋە شېرىكى، شۇنداقلا ئۇيغۇر خەلقىنىڭ دوستى ۋە ئۇيغۇر خەلقىنىڭ كىشىلىك ھوقۇق تەلەپلىرىنى ۋە ئازابلىرىنى پۈتۈن دۇنياغا ئېلىپ چىققۇچى ئىككىنچى بىر دۆلەت ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابېدىن بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى ئايرىلدى. شىنزو ئابېدىن بۈگۈن ئۇيغۇرلار ئايرىلدى. شىنزو ئابېدىن بۈگۈن دۇنيا ئايرىلدى. بۇ بىر يوقىتىش. دۇنيا ئەمدىلا ئويغىنىپ كېلىۋاتقان دېموكراتىك ئويغىنىش مەزگىلىدە تۇرۇۋاتقان ۋە ياكى دېموكراتىك ئويغىنىشنىڭ شىددەتلىك باسقۇچىغا يېتىپ كەلگەن دۇنيا بۈگۈن ئەڭ قۇدرەتلىك، ئەڭ ئۇلۇغ، ئەڭ رەھبەرلىك سەنئىتىدە بۈيۈكلۈككە كۆتۈرۈلگەن ياپونىيەنىڭ سابىق ۋەزىرى شىنزو ئابېدىن ئايرىلدى. شىنزو ئابې سۇيىقەستكە ئۇچراپ قازا قىلدى. شىنزو ئابې ئۆتكەن يىل 8-ئاينىڭ 20-كۈنى ۋەزىپىسىدىن ئىستېپا بېرىپ، ئۆزى يېتىشتۈرگەن، ئۆزى تەربىيەلىگەن ئىككى نەپەر ۋەزىرنى ياپونىيە ھۆكۈمىتىگە ياكى دۆلىتىگە ۋەزىر قىلىپ تەيىنلەپ، ئاخىرىدا كىشىدا ئەپەندى بۈگۈن سۆزلەۋاتقان نۇتۇقلىرىدا ئۇ بىر تەرەپتىن سۆزلەۋاتىدۇ، بىر تەرەپتىن ئۇنىڭ دىماقلىرى تېلىقىۋاتىدۇ. ئۇ يىغلاۋاتىدۇ. بۈگۈن ياپونىيە، پۈتۈن دۇنيا ۋە ئۇيغۇر خەلقى شىنزو ئابېدىن ئايرىلدى. شىنزو ئابې ۋە ئۇنىڭ ھۆكۈمىتى ياۋروپادا گېرمانىيەنى ۋە كېيىنكى چاغدا ياۋروپادا ئەنگلىيەنى، فرانسىيەنى دوست تۇتۇپ، شېرىك تۇتۇپ، تېخى يېقىندىلا ياپونىيە دېڭىزى ئەتراپىغا بۇ دۆلەتلەرنىڭ سۇ ئاستى پاراخوتلىرىنى باشلاپ كىرگەن ئىدى. سابىق ۋەزىر مەرھۇم شىنزو ئابې تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى كېيىنكى چاغلاردا قاتتىق كۆڭۈل بۆلگەن ئىدى، چوڭقۇر كۆڭۈل بۆلگەن ئىدى، قايتا-قايتا كۆڭۈل بۆلگەن ئىدى. تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى، ئەگەردە تەيۋەن بوغۇزىدا، تەيۋەندە بىر ۋەقە يۈز بەرسە، بۇ ۋەقە ياپونىيەدە يۈز بەرگەنلىكتۇر. ئەگەر تەيۋەن بوغۇزىدا، تەيۋەندە بىر ۋەقە يۈز بەرسە، بۇ ۋەقە ياپونىيە ئامېرىكا مۇناسىۋىتى دائىرىسىدە يۈز بەرگەنلىكتۇر، دېگەن ئىدى. شىنزو ئابې ئاسىيا تىنچ ئوكيان سىياسىتىنى تولۇق چۈشەنگەن ئىدى. ئامېرىكا بىلەن بىر يولدا تۇرۇپ، ئامېرىكا بىلەن مۈرىنى مۈرىگە تىرەپ، ئاسىيانىڭ ۋە پۈتۈن دۇنيانىڭ تىنچلىقى ئۈچۈن كۈرەش قىلغان بىر تىنچلىق جەڭچىسى ئىدى. تىنچلىق جەڭچىسى ۋە شۇنداقلا بىر ئىلاھىي ئەلچى ئىدى. ئۇنىڭ ئەلچىلىكى ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە دۇنياغا ئەلچى بولۇپ چىقتى. يەنى ياپونىيە ئىگە بولۇپ چىقتى. ياپونىيە دۇنياغا ئىگە بولۇپ چىقتى. ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇقىغا ئىگە بولۇپ چىقتى. ياپونىيە پارلامېنتىدا ئۇيغۇر، ياپونىيە پارلامېنت دوستلۇق جەمئىيىتى قۇرۇلدى. ياپونىيەدىكى پائالىيەت جانلاندى، ھەرىكەتلەندى، كېڭەيدى. ئۇيغۇرغا كۆڭۈل بۆلۈش ياپونىيەدە چوڭقۇرلاشتى. شۇنىڭدىن كېيىن دېدۇق، خەلقئارا سىياسەتتە ئەنگلىيە، فرانسىيە، گېرمانىيە قاتارلىق دۆلەتلەرنىڭ ھەمكارلىقى ۋە مۇداپىئە ھەمكارلىقى مەسىلىسى بىلەن ئاسىياغا، ھىندى تىنچ ئوكيان رايونىغا، تەيۋەن بوغۇزىغا باشلاپ كىرگەن ۋەزىر ۋە باشلاپ كىرگەن بىر دۆلەت ئەربابى ئىدى. مەرھۇم شىنزو ئابې ياپونىيەنى باش كۆتۈرۈشكە يېتەكلىدى. ئۇكرائىنا، رۇسىيە ئۇرۇشىدىن كېيىن ياۋروپادا گېرمانىيە يەنە قايتا باش كۆتۈرۈشكە مەجبۇر بولدى. ئىختىيارىي ئەمەس. ياپونىيەمۇ ئاسىيادا يەنە قايتا باش كۆتۈرۈشكە مەجبۇر بولدى. ئىختىيارىي ئەمەس. تەھدىت ئۇ تەرەپتىن روسىيە فېدېراتسىيىسىدىن كېلەتتى. تەھدىت بۇ تەرەپتىن جۇڭگو كومپارتىيەسىدىن كېلەتتى. شۇڭا ياپونىيە، گېرمانىيە، ياپونىيە، ئەنگلىيە، ياپونىيە، فرانسىيە ھەمكارلىقى ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئوتتۇرىغا چىققان ئىدى. ئۇ يېقىندا ياپونىيە نۆۋەتتىكى ۋەزىرى كىشىدا ئەپەندىم ئىسپانىيەدە چاقىرىلغان ناتونىڭ يىللىق يىغىنىغا قاتناشتى. ئاسىيادىن ياپونىيە قاتناشتى. يېڭى زېلاندىيە قاتناشتى. ھىندىستان قاتناشتى. ئاۋسترالىيە قاتناشتى. بۇ بىر باش كۆتۈرۈش. مۇشۇ دۆلەتلەرنىڭ باش كۆتۈرۈشى، تەھدىتكە قارشى باش كۆتۈرۈش، قوراللىق تەھدىتكە قارشى ھەربىي ئىشلار بىلەن باش كۆتۈرۈش، ئىقتىساد بۇلاڭچىلىقى، تاجاۋۇزچىلىقىغا قارشى ئىقتىساد پىرىنسىپى بىلەن باش كۆتۈرۈش، دۇنيانىڭ نىزامنامە ۋە قانۇنلىرىغا قارشى تۇرۇۋاتقان جۇڭگو كومپارتىيىسىگە قارشى پىرىنسىپ ۋە ئادالەتنى ئاساس قىلغان دۇنيا تەرتىپى كۈچى بىلەن قارشى تۇرۇش ۋە تاقابىل تۇرۇش ياپونىيەدە شىنزو ئابېدىن باشلانغان ۋە ئۇنىڭ ۋارىسى فۇمىيو كىشىدا ئىجرا قىلىۋاتقان سىياسەت ئىدى. نېمە ئىش، ۋەتەندىشىم؟ تۈنۈگۈن ئەنگلىيەدە ئىستېپا بەردى بورىس جونسون. ئۇ ۋەزىپە تۈگىگەن مەزگىلدە ئەنگلىيەدە ئۇيغۇر تىرىبۇنال ئوتتۇرىغا چىققان. بۈگۈن بىر كۈن ئۆتە ئۆتمەي، ئاسىيادا، ياپونىيەدە شۇنىڭغا ئوخشايدىغان بىر قەھرىمان بۇ قېتىم ئىستېپا بەردى ئەمەس، ئۇ بەلكى دۇنيا بىلەن، ياپونىيە بىلەن، ھەتتا ئۆزىنىڭ يېڭى دوستى ئۇيغۇر بىلەن مەڭگۈلۈككە ۋىدالاشتى. ئۇ بۇ دۇنيادىن كەتتى. ياپونىيە خەلقى ھەرگىز ئۇنىڭ خىزمەتلىرىنى ئۇنتۇپ قالمايدۇ. ياپونىيە خەلقى ھەرگىز شىنزو ئابېنىڭ داھىيلىق، رەھبەرلىك سەلتەنىتىنى ۋە بىر ئادەم سۈپىتىدە ۋەتەنپەرۋەر بىر زات ئىكەنلىكىنى ھېچكىم ئۇنتۇپ قالمايدۇ. مەن بۈگۈن مۇشۇ سۆزلەۋاتقان سۆزۈم ياكى ۋەتەنداشلار بىلەن مۇھاكىمە قىلىۋاتقان مۇھاكىمەم تېمىسىدا مەن شىنزو ئابېنىڭ، مەرھۇم شىنزو ئابېنىڭ ئايالىدىن سەمىمىي ھال سورايمەن. شىنزو ئابېنىڭ دۆلىتى، پۈتۈن ياپونىيە خەلقىدىن سەمىمىي ھال سورايمەن. ياپونىيەدە پائالىيەت قىلىۋاتقان، ياپونىيەدە پائالىيەت قىلىۋاتقان خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى ئەمنىستى ئىنتېرناشنالنىڭ تارمىقىدىن سەمىمىي ھال سورايمەن. مىزۇتانى خانىمدىن سەمىمىي ھال سورايمەن. ياپونىيە خەلقى، ياپونىيە خەلقى، بىز 2007-يىلى 11-ئايدا يېتىپ بارغاندا ياپونىيەگە ھەر بىر ياپونىيەلىك بۆشۈكىدىن تارتىپ چوڭ بولۇپ 70 ياشقا كىرگۈچە بولغان ئارىلىقتا ئېغىزدىن چۈشمەيدىغىنى تىنچلىق، تىنچلىق، دۇنياغا تىنچلىق، ھەر قانداق مەسىلىنى تىنچ يول بىلەن ھەل قىلىش، تىنچ يول بىلەن ھەل قىلىش. ھۆرمەتلىك ياپونىيە خەلقى، سېنىڭ ئارزۇيۇڭنى ئاللا چۈشەنسۇن. يەنى ياپونىيە خەلقى چۈشەنسۇن. سەن تىنچلىق دەپ شوئار توۋلىغان ۋە بۇنى ئارزۇ قىلغان، شۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان بىر دۆلەتتە شۇ دۆلەتنىڭ رەھبىرى شىنزو ئابې بۈگۈن زوراۋانلىق بىلەن ئېتىپ ئۆلتۈرۈلدى. خۇددى ھەمكارلاشماسلىق، لېكىن زوراۋانلىق قىلماسلىقنى تەكىتلىگەن ئىندىرا گاندى ئەينى چاغدا ھىندىستاندا زوراۋانلىق بىلەن ئۆلتۈرۈلگەندەك. شۇڭا دەيمىزكى، ياپونىيە خەلقى ھازىر ئايروپىلان كېلىۋاتىدۇ سېنكاكۇ تاقىم ئاراللىرىغا. يەر ئاستى پاراخوتلىرى، يا سۇ ئاستى پاراخوتلىرى ۋە سۇ ئۈستى ھەربىي پاراخوتلىرى كېلىۋاتىدۇ سېنكاكۇ تاقىم ئاراللىرى ئەتراپىغا. بەلكى روسىيە، جۇڭگو بىرلىشىپ يېقىندىلا ھەربىي پاراخوتلارنى سېنكاكۇ تاقىم ئاراللىرىغا ئەۋەتتى. ھەتتا چېكىدىن ئاشتى. بۈگۈن بۇ يىل بىز بىر ئىشتىن بەك خۇشال بولغان ئىدۇق، ياپونىيە خەلقى. بۇ يىلنىڭ 5-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ياپونىيەنى زىيارەت قىلىپ، توكيودا كاتتا يىغىن ئۆتكۈزگەن ئىدى. كاتتا يىغىن ئۆتكۈزگەن ئىدى. ھەتتا شۇ كۈنى، يەنى پىرېزىدېنت جو بايدېن ياپونىيەگە، توكيوغا يېتىپ كەلگەندە، 5-ئاينىڭ 23-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىسسارىياتىنىڭ كومىسسارى مىچېل بارچېلېت خانىممۇ 5-ئاينىڭ 23-كۈنى گۇاڭجۇغا ۋە ئۈرۈمچىگە چۈشكەن ئىدى. تەكشۈرۈشكە يېتىپ كەلگەن. سىياسەت شۇ تەرتىپ بىلەن كېلىۋاتاتتى. سىياسەت شۇ تەرتىپ بىلەن كېلىۋاتاتتى. مۇشۇلارنىڭ ئارقىدا تۇرۇپ، ياپونىيەگە ۋە پۈتۈن دۇنياغا تىنچلىق ئۈچۈن، ھەتتا تەيۋەنگە، تەيۋەن بوغۇزىغا تىنچلىق ئۈچۈن كۈرەش قىلغان ياپونىيەنىڭ سابىق ۋەزىرى شىنزو ئابې بۈگۈن زورىۋاللىق ئاستىدا ۋاپات بولدى.